شیخ فدا الرحمن، تئی گوں سوال، سوال اش انت کہ آ قرآن ءِ کواں سورت بوتا کہ دو چکراں جو استیں نزول بوتا، یہ نازل بوتا؟ جی، البتہ ہمے مشہوریں مردمانی توکا کہ سورۃ الفاتحہ دو برا نازل بوتا۔ بلے بارے ما چاریں کہ آیا سورۃ الفاتحہ دو برا نازل بوتا یا یک برے، شی حقیقت چی ایں؟ البتہ علماء ذکر کنن کجام سورت کہ مکہ نازل بوتا یا کجام سورت مدینہ نازل بوتا، اشانی بارہ علماء لہتے اقوال ہا۔ اولی گپ ہمشیں، آ گوشاں کہ ہما سورت کہ آہی خطاب، یعنی ہما قرآن آیات، آہانی مخاطب مکہ مردماں، آ سورت مکہ نازل بوتا، اور ہما کہ آئی دیم مردم مخاطب مدینہ گا، آ مدینہ نازل بوتا، اے اولی قول ایں۔ علماء گوشاں اے صحیح نہ ایں، پرچہ کہ قرآن مجید خاص یک قوم و قبیلہ واسطہ نیتکا کہ آئی خطاب بکاں، بلکن قرآن مجید پوریں جہان واسطہ، پوریں انسانیت واسطہ اتکا۔ اور دومی آ گوشاں مکی سورت ہما ایں کہ مکہ نازل بوتا، مدنی سورت ہما ایں کہ مدینہ نازل بوتا۔ علماء گوشاں اے قول ہم صحیح نہ ایں، پرچہ کہ بازیں سورتے ہا تبوکا نازل بوتا یا طائفا نازل بوتا یا بدرا نازل بوتا، دگہ جاگہے، گڑا اے سورت کجام جاگہا جنگ بنت؟ چدا معلوم بی اے قول ہم صحیح نہ ایں۔ اور سیمی قول ہمشیں کہ ہر آ سورتے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہجرتا چہ پیسر نازل بوتا، آ مکی اے، بزاں مکہ نازل بوتا۔ اور ہر آ سورتے کہ چہ ہجرتا چہ بعد، یعنی ہما روچا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قباء یا رستا، چود و بعد نازل بوتا، آ مدنی سورتے۔ توری بل یک آیاتے یا سورتے فتح مکہ یا نازل بوتا، بلے آ مدنی گوشگ بی، پرچا کہ چہ ہجرتا چہ بعد نازل بوتا۔ یعنی صحیح قول ہمشیں ہر سورتے ہجرتا چہ پیسر نازل بوتا مکی، ہر سورتے ہجرتا چہ بعد نازل بوتا آ مدنی اے، بزاں مدینہ نازل بوتا۔ دومی گپ ہمشیں کہ ما بچاریں سورۃ الفاتحہ آیا دو برا نازل بوتا یا یک برے۔ اللہ رب العالمین سورۃ الحجر تہا بیان فرمائنی، ولقد آتیناک سبعا من المثانی والقرآن العظیم، کہ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، من ترا، تئی سرا ہپت ہنچیں آیات نازل کتا کہ آ بار بار وانگ باں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم آ بیان فرمائیں کہ اے سبع مثانی کہ اللہ رب العالمین گوشی کہ ہپت آیات من نازل کتا کہ آ بار بار وانگ باں، آ سورۃ الفاتحہ ایں کہ ہر نماز، ہر رکعت مردم سورۃ الفاتحہ وانی، آ ہپت آیاتاں۔ چدا چہ معلوم بی کہ اے آیات نازل بوگا چہ پیسر سورۃ الفاتحہ نازل بوتا، پرچا کہ اللہ رب العالمین گوشی من ہپت آیات نازل کتا، آ بار بار وانگ باں۔ اور اے سورۃ الحجر تہا ایں، اور سورۃ الحجر مکہ نازل بوتا۔ چدا چہ معلوم بی سورۃ الفاتحہ مکہ نازل بوتا، آ ہم یک برے نازل بوتا، دو برا نہ۔ اے ہمے اقوالاں کہ مشہوراں دو برا نازل بوتا، بلے صحیح اقوال چوشیں ہچ نے۔ یعنی سورۃ الفاتحہ یک برے نازل بوتا، آ مکہ نازل بوتا، چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہجرتا پیسر۔